کوم دې لا حیوان نسوب انسان چې لا حیوان انسان څه تکلیف شي دیو سیو خبره کوي کنه چې مصنف اعتراض کوي والمصنف لم يصرح بقوله هم لکه دا پکار دي شو چې عین الاول ثانیا دا وي دا تصریح وکړه یعنی په تعریف د متأخرین في یو قید چې کوم د پرې خو یو خبره پرې خو دا اسوا چې عین اول ثانی کا وې دا ځکه پرې خو لم يصرح تصریح قدرونه کا ولي للعلم به ضمنا لان الكل سكوا فان السكوت في معرض البيان بيان ځکه چې ولا معلومیږي چې دا غینه چې پوښتنه چې عین ثانی څه کوي چې نقیض د ثانیه اول کوي او هغه د چا دی د براشي دا اول دی او دا اول د نقیض خبره نه کوي چې نه کوي مته چې دی د توه ترسو شي شي ولا باعتبار بقاء الصدق دا بقاء الصدق يوازي دا متقدمين وبني ضروري کو بقاء الصدق د متأخرين بني ضروري دی لکه دوه بني ضروري دی ولا يعني نه تصریح وکړه په اعتبار د بقاء الصدق سره دا تصریح مو نه کړه وشبه في التعريف الثاني لذكره سابقا وجه ذكر نه بچا کی شي فسابق لشته کنه لنډه دا مختصر خبر فحيث لم يخالف في هذا التعريف فكم ذلك دلتا دا تعريف د مخکري تعريف نه مخالف شيء نه نو علماء اعتباره هاونه اقل شيء دلتا معتبر وذل او لكن په دوه ځای کې دا خبر کار فرمایي دي تشوري ثم انه دې داخل تصدیق شو دوه تعریف شو خد پورا خبره دي ما ته وکړه دوه بار مثال نه بیان کم ټکه چې نو ذکر کړه ولې نه کو چې څه راته پورا کړه اوس دا ته وایي چې اوس ترسته احکام بیانې کنه اوري خبره بیانې البيان والبيان والنقص والنقص کنه او دا حکم بیانې کوم هو حکم الموجبات هنا ها حكم السوال في المستوي يعني كحكم السوال في المستوي وبالعكس دا خبره خو دا چا په نسبت کې دا متأخر طریقه په طریقې کار چې کوم د پاغي باندې کار کوي کنه په طریقې دا چا او د متقدمین په نسبت باندې کته وایي جی اول خبره سره کومه وایي ثم انه بيادي مصنف رحمه الله عليه ماتن تفتزاني شف بين احكام عكس النقيض بيان کړي دي احکام د عكس النقيض على طريقه القدماء طریقې دا چا قول الموجبات حكم دا کنه دا په طریقې د قدماء ولي او وتركه ها طريق المتأخرين هغه پر خدا اذ فيه غنيه غنيه دمر قدر شته چې سړی پاغي مې مستغنی کیږي دمر قدر شته چې ته پیغنی شي تا کار پیوشي ته غنيه وای ښا خوشه به غنيه الطالبين غنيه دمر شته چې هغه مې طالب هغه کار پیوشي ضرورت به پوره شي چې په کوم شي ستاسو ضرورت پوره کیږي هغه څوی ته غنيه وای ښا نو غنيه په دې کې غنيه د لپاره د چا طالب الکمال چې د کمال طالب کنه هغه کار پکېږي اوري وترك ما اورده المتاخرون هغه پرې خو دو از تفصيل القول فيه ځکه پوره خبره پاره کې کول اوري وفيما في هغه چې پاره کې چې کوم څه نقصان هو بګی کنه چې هغه د الله سوه المجال زمون دا میدان د دلته کې د چا د متن دا هغه نه ځای شو بس دا رسو خبره پیدا قوله ها هنا خو سر وای کنه ها هنا دې تیر سره تعلق ساتي کنه ها هنا یعنی په عکس نقیض کې فی المستوی دا په شان د چا د سالبې د مستوی بس ته ان السالبه الکلیه ګورته ما جوړ کړی سبق تاسو ویل سالبه کلیه تناقض په عکس مستوی کې کنه ها وکنه هغه د سالبه کلیه سره نو کنه راځي جو بیا بنګه اخر دا چې سل د شک په نفس نه ذکر اول جزئيه لا تنعكس اساسا الدر جزئيه سو كمو سالبيه جزئيه کس نه راته کنه تو كذلك الموجبه الكليه الثالثه باشا کی په عکس نقص کې تنعكس كنفسها هل سالبه کلیه که سالبه کلیه الدر موجبه کلیه که سو وما تستوي د عکس نقص کم یو والا متقدمين ولا ها متاخرين سره کار نشته فقط متقدمين خبره متقدمين دي ها هو شي کوم شي والجزئيه لا تنعكس اصلا ما تقول جاي الته سالبيه جزئيه کس مراته دلته به چا نه راځي موجبه جزئيه لصدق قولنا غورجي لو د صدق د چانه دې قولنا چې بعضل هیڅ ګورځي بعضل راځوي بعضل رواني مزه تاسو جوړی کنه چې الته سالبيه جزئيه کس نه راځي زما سره دلیل دوی د جواز د کوم د چانه بعضل حیوان انسان انت تدرج بعض الانسان صوت عكسه كذا
بعض الحيوان أنت سالبج بك بعض الحيوان ليس بإنسان عكس سالبج شو قال أنت سالبج جاك سالبج نراتك أنا ترازين سنقول بعض الإنسان هذا اللي ده خراب يده كانوا يسكنوا مغني شيء كذا أشياء زي كذا نسأل بتبغى شيء ثاني شيء إذا كنت قانون يقول بكار دلت وسط موجب ده موجب ده كمان بس موجب جزئية هل ده سالبي جزئية كسر فترة موجب جزئية كسر كوي نراد جزئية كسر كانوا عكس رخيص ده كمان ده حيوان ما خيس صوته شو شيء أو ده لا إنسان ما خيس صوته وساعة صوته أو عكس موجب جزئية بلا كمان سبب بعض إنسان لا هذا تكسير شاكس كيف تكي جدا سكم مو يجي نراجي بس كتقول ويقول شيء لصدق قولنا بعض الحيوان لا إنسان وكذب بعض الإنسان شيء لقاكس ما نكلم مجهول كله وكذلك التسح أو تقشان هنا هذا كان الموجود هذا يعني وقت استسخن سالس ثلاث شات سوالف إذا إنها سوالف وعكس رأته وكم دليل سرنا يات بين دخل خبر وبخر عشان تخبر ما دارج خبر تبي كوما خبر أولكم خبر آخر بتاسو وكانوا وش إننا رأته نتقش أنت نقول لك أنا موجهات وقتين متقطين أو بل سوق جيم كذا نا هذه كنا كم وقتين متقطين وقتين ثلاث مركبات ولا شيء كنا وجهتين وجهتين متقامنها شيء كنا لا تنعكسوا والبواكي تنعكس على ما سبق تشرك وبالعكس كفر ما كان ده وانت أي حكم السؤال بها هنا حكم الموجهات اللي قالوا ده حكم سنة الموجهات اللي قال لك هنا موجبات عشان حكم الموجبات ده فمستوي كده مستوي كده موجبات الستر يا اخويا هذا شيء هل تذكرون ذلك أم نسيتم سو عكس موجبي كلية أو موجبي جزئي دوانو سلاطة ذكرت من دلت بس هي عكس سالبي كلية وسالبي جزئي سالبي جزئي هذه ذكوين إيه هو شيء فكما أن الموجبة في المستوي لا تنكس إلا جزئية فكذلك السالبة ها هنا سالبة تقش أنت لا تنكس إلا سب وكسالبة كلية وجم سالبة جزئية وكسالبة جزئية سالبة جزئية لجواز أن يكون النقيض المحمول في السالبة أعم من الموجود يقول لا شيء من الإنسان يقول لا شيء من الإنسان لا حيوان يصير الإنسان هذا يشتري الشيء الإنسان من لا حيوان لا حيوان مش حيوان لا حيوان نفي لا حيوان نفي نقي لا حيوان نفي نقي وسعكس السالبي كل ده سلبي سالبة كل ينرى سالبة جزئية بلازم وين عكس هذا الإنسان نقصه أو بلا حيوان نقصه أو عكس سالبي كل سالبة هذا يمسكه قلبي لا شيء من الحيوان شوف لا نشتري يشير حيوان لا إنسان نشتري يشير حيوان لا إنسان هذا لا الحيوان لا إنسان اشتري لما قلت سخونة فيها لا إنسان ده نشتري حيوان لا شكم ده لا إنسان لا إنسان بك نشتري لا إنسان بك اشتري شوف جانا لما قلت قبل تبغى تكمل ده ولا ما تسخونة فيها زين لكم مسوقين لكن ما قلت لهم إندا وتشي كندي ولا نهار كشان كندي تكشري تودا أنا نيجي أنا أقول لكم حاجة يقول سامي يقول لي أوكي ما أقول لكم حاجة ما أقول لهم غير شيء كده جابنا وقاعد نقول ما هو يجينا كل كده إذا نكون في المباراة قاعد نتكلم في التاسع كل من الستيش لا ما نقول فتنو كسو كده فبتوقي وزن فبتوقي سا تكتب مثلا سكوا
لجواز أن يكون النقيض المحمول دي ما تقول إيه نقيض المحمول فسالفة أعم ده موضوع نقيض المحمول هذا شيء أعم ده كان لو وجد جواز ده كان نقيض ده محمول فسالفة ده نقيض المحمول فقط ده نقيض المحمول دوت نقيض المحمول اللي كان وده نقيض ده في الأحوال في المحمول خلنا بتسميه اللي لجواز أن يكون النقيض المحمول ها شوف ومراد نقيض محمول لا ندري كل الله ولا تكلم شو عكس يبقى نقيض محمول لأنه أغا محمول استاب بديق ذكي هو شيء محمول بديش شيء المحمول بشيء بديش شيء محمول لا هيوان شو هذا أهم إذا كان ما تقول إيه لا هيوان ده لا هيوان لا هيوان بتوت نقيض المحمول لأن ده نقيض المحمول غير محمول لكن غير يتقى لا هيوان غير شوف ده غير شوف ده تقى حيوان إنه ما تقول بس كتاجي ده لا هيوان نقيض ده هيوان لكن ما هو عكس ده رستو هذا محمول ليش وده محمول لك وتغزلنا محمول لك وده تقل يجيز المحمول لسوق مراد هيوان لا هيوان لا نقيض ده محمول كده قلاه لا ذكى أنا كنت قل لي لا هيوان فسالبك ده سالبك هذا شيء ها نقيض ده محمول فسالبك أعم ده موضوع سوق ده إنسان ده كم أغا ما إنسان لو سقول الموضوع يخد إنسان تاني يلي كنا خد الموضوع إنسان تاني نوري كنا نقول ها أو جدي شيء أو دا صدق أو دا كذب صادق كذب صادق لا صادق لا أو دا صادق قومي ولا يجوز سلب نقيض الأخص وسع كسر ما تقول إيه ودي واستهداش داش نقيض الأخص شو وده تجاسد في تلك زي ده هالشيء ده لا حيوان من نقيض المحمول لك أنا نقيض من نقيض الأهم بقى هذا زي كده سوف يجيب نقيض الأهم نقيض المحمول لك نقيض الأهم طولك نقيض المحمول سوف يجيب نقيض المحمول ها نقيض المحمول نقيض المحمول في السالب نقيض المحمول هنا نقيض الأهم في السالب هذا النقيض الأهم كم ده كده غسي ها هذا يعني نقيض ده أهم محمول واقع شيء فقط ذكي هو موضوع بيسوقي أو هذا نقيض الأهم نقيض الأهم أو هذا موضوع يسوق واقع شيء ما تقول جاد إنسان اللفظ ده نقيض المحمول لو هذا خير ولا نذكر اللي كله حيوان يقول شرط بدي ودخل نسخين هي وقال لي كل شيء كان شاف إلى خمس خوج ضمن المتذكر بوشي يعني ساعة كده جالس سين وسخوك ضمن كذا طب وزكى أنت فقولة محمود لكن وش كذا أنا خبر مشتك وش كذا ما خبر مشتك من خصوص المحمول بس من اللي ده هنا فيش هاوي ونقيز العام بقى أو دليل لما الميسكوي ولا يجوز سلب نقيز الأخص والذين ستة بيترك الله ليس دي تسوي نقيز الأخص أو دي تسوي ماذا مرجين أو النجا جايز سلب يعني الشاربة سلب نقيز الأخص الإنسان فشارب لا أعم هو شبه هنا يسلب من عين الأعم كليا فترخير كلية صراحة سينما مثلا يعني ما نقول بطلع ولا أنا سوي سنة سلب كيوي سنة يمسك مثلا يشه لا شيء من الإنسان بلا حيوان زمان مثال ترى لا شيء من الإنسان لا صادق تيني تقيم ولا يشه لا شيء من الحيوان بلا إنسان لا شيء من الحيوان بلا إنسان ما قال لك أنا نجد سويها ما كنت وكل ها صفات الكل
للصدق او داولي كاذب داولي صادق له الذي نقيس كاذب الذي نقيس صادق نقيس صادق الصالحين كلهم نقيسوك باز حيوان شو شيء صادق نقيس مش مجهول كده لا انسان ده نقيس له وده نقيس صادق ده مش ده نقيس صادق ده وده قال شو أفكار اللي ده صادق ولا أصل صادق هكذا أصل صادق هكذا صادق لا يبقى لكن نقيس صادق تكنا أبى سوق بعض الأحيان لا إنسان اللي كفر شو اللي ناخذ هذا كم وذا كيف خبر كذي الجهاد بني حزبني فلتم تخصم به يدق عشان خبر وكذلك بحسب الجهاد الدائمتان والعامتان تنك حينية المتقطن أهل العليل وخاصة كم حينية الدائمتان وقتان وبيوتان مطلقان كنا مطلقان مرازي ولا أكثر من كده بالقرآن بارك الله معاك ها وبجاك من موجباتك وأنت بجاك وقع فصالبك وش على قياس العكس في الموجبات طبعا قياس عكس الشيء ها عكس بجاك دي وموجباتك هذا هو البيان والبيان ألتجكم بيان دي دليل طيب ألتجكم دليل تاي سنجلي كنا ماني نخيز بمن ونخيز بتكلم ده أصل سا النتيجة آخر سا سل الشيخ بالنفس أقى بيان دليل شيء كم ألت تاي أقى بيان دلت ده ليش مدهار عشان دل أو شيء النقص ألت باغي إنه قجور سوالبك تا نقص لو كان يألت سن نقصه يأقى على ألت شيء سوالبه كان مش أنت بسوق يا عنها موجبيه بي أنا موجبيه ده فارب أما قدرين نقصي ما خاصة براولي وقتية براولي أصل كي أو هذا غرب ما نخيس كي بسوق براولي فده كي بيعكس كي ممكن أما أو ممكن أما جزئية براولي أو غبر عن شيء شاعر عن شيء نعمل بالخولان شيء هذا نقص كذا تقول شيء البيان يعني كمان المطالب المذكورة في الأكل المشتري كانت تثبت بالخلف المذكور وكنا خلف نفك ذا هون النقص أي ما تخلف هون أنت ما ترجمة النقص ما تخلف شركة وكنا ما لا تخلف ألتك يا جماعة تسمى قلت جدا أغم الألت أقرب الفور قد بيجي مثلا مسألة خا مثلا مثال تاوی گورد دو قسمه قضیو عکس نرازی دیوی سالبی جزئیه عکس مستوی نرازی یادو شي عکس مستوی قصه وکنه موږ د سالبی کلی عکس سالبی کلی رازی د موجبی او د موجبی کلی موجبی د عکس رازی موجبی جرازی او سالبی جزئیه عکس نرازی نو موږ ته د سالبی جزئیه عکس نرازی چې عکس نقص درته بیا موږ سوي ده موجبي دلته موجبات حكم السوالب ده لكن السالبي جزئيه عكس نرته من موجبي جزئيه عكس نرته ايش هو كده بس فقط بين سر استثناء السالبي جزئيه عكس نرته فيو زي كده يو زي مستثناء فقط شيء او ده موجبي جزئيه عكس نرته فيو زي كده راجي استثناء هذا ده استثناء ده هو شيء او چې کله تاوي د مطلق جزئیه چې کوم نه سالبي جزئیه عکس بنه راځي وزين دارت تجي زيكي بنا رازي بدون أي استثناء وست استثناء برخا نرازي مقال أو يوقس مجد سالبة جزئية دعاية أي كس رازي أو موجبية جزئية عكس نقيز نرازي تكوى كنا أو نرازي تكتا يو زيت مستثناء أغزي استثناء زيت وقد بيّن انعكاس الخاصتين أسوك يا غاسل خاصتين بيجني تمام مشروطه خاصه او په خاصه دا دوه دي بیان کړی شی دی وینه من الدلیل یاد ساتي بیان لفظ په منطق او معنی دلیل دی بیان وی هغه چې په دلیل نه بیان ظهور ته وي ظهور کې څه راځي بیان ظهور ته وي او چونکه دا دلیل مظهر دی نه ته عین سوی بیان ته دا بیان معنی مبین دی څه شي او ويقوله بيان كشيء ده انعكاس ده خاصتين ان الدليل ولا شيء ده ترجمه مثلا ها فتحقيق الدليل ولا شيء ده فانعكاس ده خاصتين ده موجبي جزئيين ها هنا دلت بعكس نقيز كده سمعت لو شو ده هري موجبي جزئيه عكس نقيز بنراجي وش خاصتين اللي بيا براجي وفدي دليل خلق وين كم دليل وين الدليل افتراس
دا دلیل افتراض تاسو نه ورته دلته شي دا جدا شي خود به دلیل افتراض اخر کې پوه شي چې دغه تلار شي کنه د سن ویل قیاس دا او په قیاس دلیل افتراض باندې ډېر بحث کوي ٹھیک شو ومنګ به قدر ضروري دلته وای او دومره بشي چې التم راشي تاسو کوی نن درغه دلیل افتراض دلیل افتراض د هر موجب جزئیه کسب نه راځي خو یو خاصتين کدا موجب جزئیه کنه په دې کې خپل کمال چې دې عکس پر راځي چې نقیض به راځي او په کوم دلیل به راځي په دلیل افتراض چاته به عکس راځي عرفي خاصه ده نو د دې خاصتين نسو مراد عرفي خاصه او مشروطه د مشروطي خاصه عکس هم عرفي خاصه راځي او د عرفي خاصه هم عرفي سره خوش موجب جزئیه ده خیر ده موجب جزئیه عکس نقیضه کې عکس نقیضه ده وکنه خوش خدا برازي ومن السالبه الجزئيه سمه او سالب سمه كم ده هل تسالبي جزئيه ناراضي کنه ناراضي نو مو یاد اطلاق ناراضي ويوت استثناء کوم چې د دقیق خاصتين د دې خاصتين او عکس به خاص راځي ورفي خاص راځي او په کوم سره بل افتراض په دلیل افتراض اوس دغه محتاج شو چې تمه تسالي اوس مخصوصین ما ته خاصتين او خیر مثال جوړ کړ او مثال کې دا خبره ما ته جوړه کړه ما ته ګوره او به دلیل افتراض به کوچ نه خبره ګران نه ده خو لګولې ګران هیڅ مشکل پکې نشته یو ځای پر تاسو ته هم ګورئ خبره تاسو کوو هر څوک یې نشته ګنه مخېونه کوشش ما ته ګورئ دا خبره تاسو ته متن بیا مې الفاظ ګورئ قد بينا بدلیل ثابت کړی شی ده څه شی ثابت کړی شی ده په دلیل انعکاس الخاصتين پوښې په عکس رات منعکس کې د خاصتين كم ځای الى العرفيه الخاصه دل درجه دا سره وای الى العرفيه الخاصه بالافتراض دا دلیل جوړ شي د دلیل افتراض سره دا ثابت شي چې دې دوه خاصتين او عکس راځي چاته عرفي خاصه هم من الموجب الجزئيه ها هنا دلته كم ځای عکس ناقص کې دا کله د موجبي جزئيه عکس راځي خو د دې دوانو به یو فی خاصیت راځي او دا بیان چې دا دلیل چې ویل شي کوم دلیل افتراض او من السالب ده او د دقیق دوانو عکس په صالح اگر چې د نور سالبو جو عکس د بل سالبو جو عکس نه راځي خو دا سالبو جزئیه خاصتين نو خیر ده چاته اور فی خاصیت عکس راځي په کوم دلیل سره بل افتراض په دلیل افتراض تاسو کته کوشش شرح ته کوشش متن خدا و اما بیانو هر شي د دلیل انعکاس د خاصتين سالبي جزئیه عکس مستوی څنګه دا مخکې وکړه کنه عکس مستوی ال کتاب کې مخکې نو عکس نقیض رسته نو اگر دا په تعبیر کې مو دغه مخکې کنه خو شي به عکس نقیض مخکې کنه خبره دا پکاره خدای چې تشبیه ورکوله د عبارت لنډو اوس دغه عبارت نه لنډي کنه خو شرح ده عبارت لنډو من الموجود هنا ومن السالب الجزئيه سمى التك او بلنا تشبيه نه ورکولې خو ما دا ګوره چونکه بعض د انعکاس د عکس نقیض چلی دا نو د موجبي جزئیه کس موږ وسوي منګه جن راځي خو چونکه دغه سره تعلق ساتنه ذکر انعکاس اساس هغه عکس نقیض مسله مخکې ځکه چې بحث د عکس نقیض څه شو دا خبره یاد ساتي ها اوري او بیا یا خبره تیر شي او من السالب يسمى التهم دا کارشتا وس چې هغه التهم کارشنو هغه ځای خو عکس مستوی قصه خو مخکې وګنه نو هغه ته مخکې وکړه او دا عکس نقیض چې کوم دی دا ځای چې زموږ استاد مونږ ته چې دا ځای زموږ درې زموږ ما ځکه خوش ویل شي د پلان کې مولانه هغه پوي بیا ما بس ما عزتانه شي وي بس مې درګه نه فلو کو کنه بس اساس وشو او بنجيش واره ميلاد طالبان ته ویل ٹھیک شو شي وزن خپوک ايش مشكل بكشت لكازي لكازي الوقت تقول لك خوش خوراك سمرا آسان بيان انعكاس د خاصتين السالبين جزئيين بعكس مستوي کې چاته راځي الى العرفيه الخاصه چاته هغه راځي ها عرفي خاصيته فهو ان يقال دیو اسمه د ګورجي دې ته ګور بالضروره او بالدواء بس نو سره کومه
خاصتين أخلنا خاصتين أو عكسي مستوي جوا سالبي جزئي خاصتين سالبي جزئي كم أو بيه ما كسو أنا كتاب يجينا بس مثال سنة يا روشي بالضرورة أو بالدوام بالضرورة أو بالدوام لا بس يوتنوا يا كده تسوي له بعض جاء ليس بعض بعض جاء ليس بعض ما دام جاء ما دام ليس يسرع ما دام أو بدل دائما معاه قوة كده تقول دائما هذا بسيط موضوع محمول بعقل فأغلب سالبة جزء جو ده سالبة جزء ده نمونه يجي بديك بسيط كيف بيسيط كيف بدلوا كم بكتب نو كم ده يسوق ده بعضو ده كنا أو كيف يسوق ده سلب ده كنا سالبة جزء كده كده يسوق مكان بعضو بديك أسمع بعضو جه سلب بعض جاء أو بديك إشارة جاي مستقيم بها هذا كم مرة لا نديب لا إمام وزي ما ده أصل بس نديب بعكس كي عكس سالبة جزئية كسر عكس السالبية جزئية سالبة جزئية بل ذيك سالبية وكذا لا تقول دي خاصتين كده يقول تبي ضرورة ده جو سشوا مشروطة خالص أو تبي دوام سشوا ورفيع خالص سشوا سنجري أوريك لا دم نعم متى صدق بالضرورة أو بالدوام بعض جاء ليس بعض ما دام جاء لا دائما ما يقول لك أنا أي بعض جاء بالفعل نصدقاء عكس وصولهم صادق بشي بعكس بسنجا عكس ويتوج محمول موضوع محمول كده بعض أو بالدوام يصير لك وصدق في خاص سجوا ورفيع خاصك بالدوام أنا هو جميل بالدوام سنة وين بسنوات يسرموها سنة وين ها بالدوام وين بعضو بمخي كنا بعضو ليس سو جا بعضو ليس جا واسمه موضوع صوت بره كنا ما دام بره كنا ما دام مثلا بس لا مسروع لا دوام أصلا ده بديت لا دوام سوي عكس شوي دليل لا دوام المعنى دليل دوام المعنى سمعنا ده سالبة شو ده كنا إيه سالبة شو ده لا هو موجبة شو ده سمعنا بعضو جا سب بعضو ده اللي معناه هذا ايش باي معنى او ده بتاع معنى شو ده هذا ايش شيء عندنا السؤال المخدود جدا خاصتينه عكس ايد عرفي خاسرها وبين ذلك بالافتراض بدليل دليل افتراض دي دليل افتراض جوړي ما ته ګورځي ويقول كده يصدق بعض بال ليس جمع دام بال دائما بعض بجد بالفعل مو شو كنا لا عكس وذلك بدليل الافتراض ذكر شيء بدليل كسر افتراض وهو أن يفرض ذات الموضوع أعني بعض جاء تف فدب بحكم الأنسي والدب جاء بالفعل وهو أن يفرض ذات الموضوع أعني بعض جاء ده فده ها بحكم الإنسان والدجى بالفعل صدق رسول الله عليه بس بدي هو خدای په یو ځای کې یا څو دغه استاد ما ته نه څه ځان نه ستاره وګورئ
قانون ته چې دا عکس دی کنه دا قانون نه ماده چې کله کومه قضیه تا کوم شی کومه قضیه عکس کړه هغه شو کنه او بیا غینه بیا نه راځي هغه صادق نه نه قصد راځي کنه ستا قانون مات دلی نه قصد دی خبره وي بدرين بالنقص بدرين تخلل ماده په ماده کې بده ونه چي تخلل بل تبرستو شي دی دا چې دا او حالت بیا دانه اوس ما ته ورجه اوس په خبره چې ته خو ته ما ته وایې مجبور څنګه وایې مجبور څو قضیې چې ناراضي ولا عکس نه شو کنه او څوک په عکس کې ناراضي څو قضیې دي چې نو د دې مطلب دا چې اوس د دې نه نه ټول نه اول نه کوم دوی الا وختي مطلقه دو وختي مطلقه عکس ناراضي کومه قضیه عکس نو دي ټول بنزلس نه دي په بنزلس کې یو نه فکوا دا ناراضي بنزلس بيش د وختي مطلقين فارش بچا راشه منتشري مطلقي دا غي عکس دا غي کې بیا دا ټول نه فکا خوش به صفت څه نو د هر یو کې بسو نه فکر دا نه دي کنه او د هر سر بنزلس نه فکر سو احتمال اخر بنزلس ولا سو په هر یو کې بنزلس جوړ ها بنزلس ولا په نه کې ضرب سو دومره وګت سبق دغه ما خراب کیږي ما د سم خبره مختصر شم دی وی دا ټول جامع کلام کوم زه چې ټول په کې نفي شي یو به ټول کړه یو به دې ټول نه راوړم دین یو به دا پنځلس نه راوړم او نفي به ټول شي مزید زیاده وسکه به دریا ما تراون انا شابه تادیو کا زرکا خبره ما اخیر به کې مکوا دا ګولې له شربتونو دی قندونه باد دی زه خامخا خوراک ته تیار یم ټیک شو شي یعنی دې کې یو واره په دې کې ما یې دې کې ورته نه هاره وبراله اصل خدای شه هاره وبراله او په هاره کې بسوسته ته نه فکر پنځلس کې دام نه کې دام نه راځي هاره وبکره نو ما یې سوسره ته نه ولا په پنځلس کې ځای ورکه سوشو نه پنځلس یو سل پنځه شو نه پنځلس کوشي یو سل پنځه شو زرد شو یو سل پنځه شي کوم ده صورتونه نه کوي ټول نه دي سهار نه واره نماز ګر پر بینه پینه کې او بداو په کمی ما ته جامع خبر او کړ وې زه به شکار وکم چې په دې کې به اورا او په دې کې انځر سکی به اورا چې دا مې راغو واستنه نه کار وکړي او چې یو نه راغسته دا انځر سکار نو 135 په دې باندې به یو دا دینه یو په عکس کې دا نو ولا کار به وکړي دومره استادي کوي او په دې کې ښه کامیاب کار وکړي کله خودکش حمله کوي کنه راځي دا ونه راسي ځان والو دی کنه خودکش حمله چې کوم دین واغه ټوټه شو کوي یعنی بمعنى انه يصدق الاصل اصل به وجهه کې صادق في مادتين بدون العكس يا استاذ تشكم عكس تجويز ورق جدي عكس هغه ده نو عكس ما تستني تشكم كما قصيده پر عكس وي ده قانون دا چې سالبي عكس سره دي سالبه کولې نو هر ځای کې راځي کنه نو ماده کې به تخلف وي چې به سالبه کولې او عكس به سالبه کولې نه د پلان کې هر ځای کې خدل دي چې په چینګه غوښتل د نشته دا خبره خطا و چې عكس سالبه کولې راځي تلې ونه ما زه عكس یو ځل د سالبه کولې څوک شو سالبه کولې شو په هر ځای کې شو یو سالبه کولې به د سینې چې عكس سالبه کولې او دلته به چې کومه څه تجویز کوم کنه نو یو ځای کې به یې یو ځای کې به څه ځای کې به یې او څه ځای کې به نه راځي تخلف براشي بدون العكس فيعلم بذلك ان العكس غير لازم عكس لازم نو فيو ځای کې فراته هر ځای کې نه لازم نه څه لازم سي هر ځای کې لازم لا ينفك عن الشيء ده نو لازم دا ترجمه نه وکړي او دا خو منفك ته یو ځای کې شته بل ځای کې نشته کنه غير لازم لهذا الاصل وبيان التخلف وبيان التخلف چې کوم دی
في تلك القضايا بدي طول قضايا ما تستنتر هو لدينا يورا لدينا كم يورا عليه بيسوي جيه وبيان التخلف في تلك القضايا أن أخص هذا طول أخص بدي قضايا أوكي طول أنا سبدا بدي قضايا أوكي بديك دا تسخل دا وقتيتان شيء اللي كان وقتيتان بدي مركباتك أو ذيك وقتيتان اللي دي لكن وين اللي كان يدي لو اللي بس هاي التذكرة كنا كنا وقتها مطلقة منتشرة مطلقة ممكنة مسلول شو كنا وبيد تشاشروا قال لا ده من البسائط يقول كنا وبيا ويسوي والوقتيتان والوجودان ممكن خاصة وقتيتان كيو كم ولا وقتينا لا ندويش أن أخصها وهي الوقتية أخص بالمراقبات هنا بل بدي طول كده يا ساتر تلتجي منها وده باس من الجنشتا ده باس تقطبي كده أو تقطبي كده باس شيء بدي قضايا وكي من نسبة خاصة سوق أو عامة سوق لكن ما تجد بمشاكل يا دش أشي ما بياد ما يتجد فبسايته كي عام وخاص قولي إيه قولي ما يدتون عم القضايا سوق ده كنا عام إيه سوق ده مطلقا عام ده بالسوق ده دائما ده بالسوق ده جاد دوام ده يا ذاتية وسبي وده سوق واحد ضرورتنا شيء أو ده أول نفس دين بما هو خاصنا عام ده أو ده آخر شيء ده عامنا بسات على جوا بس دشي وباش تبغى جي نمر جران باش نيجي خبرنا ده غير محل سوق ده جي وتبيدا ده هذا الكتاب كله فايدة كنجي كوي كده بيان ده خد الشيء هاوليك أنا أخذ ذي شيء هو وقت يدا ويمن خير ده فتنا من هو وقت أخذ وقت يدا أو شكل ده أخذ ده بارنا ده عمد بار بدل قولار أنا مش ده بآخر قول جديد بارنا أنا يعني ده نو ده بار بدل أو النبورة بتيجي تقولنا أخذ سوق ده أو بتشاكي ما تقول جي بدي بينزلوا شيء كم يتعكس راولي يعكس كيت ده يعكس شو أغا بينزلوا شيء كم يخخك نقول جي باغيك يخخك هو شيء كانوا شيء باغيك سوق خخك ها أما جزئية عكس بسوق رخصك ممكن نعم ما أو جزئية تبقى ممكن نعم مو بتشاكي عمله تستمروا لي وصلك لنا فطول بسائل كتقول له عام سوق أو مركبات وده كان خاصتي طول مركبات طول بسائل من خاصتي تلاقي تقييد لقيت لنا قيد لقيت لنا لا دوام ولا سوق بديش الخير نشتري لو بسائل وده كان عام لكن مركباتنا عامين ليس الخير نشتري غير مقيد ده غير مقيد أو بيبقى تيجي دكتورنا سوق عام ممكن عام دكتورنا عامنا أو شيء دكتورنا عامنا نشتري لكن أخاص بدل قولا بدنا نجيب لو شيء بينزلش يوادي نفكر كنا دكتوري نمشي دلت شيء خاص يوادي تقولنا أخاص السوق وقتها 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 دلت وقتها منتخبة كبديكي تشاي برشاك السوري جديد برا غير دغياتو ده باقي ده برا أو تيجي تقولنا عمرنا نغلا خشب القولان راجي نور بيكتير وش في إكسوفين تسعة إكسوفين تسعة داب ترى شكرا وندي يقول شيء أن أخصها والوقتية اللي كل سنة اشتغال خاصة أغا وقتية وقد تصدق أغا بس صادق قد تصدق أو هي تثبت أصل صادق شاكس بصادق يعني أنا بس صادق شيء بدون العكس بيد عكسنا عكس سوق برا وله وإذا بدورنا عمر قذائف عكس كراوة فإنه يصدق قرب بسالخي لا شيء من القمر منخسب وقت التربيع لا كما قد يشفى وقتها مطلقا نشفى أو لا دائما وش كما نشفى وقتها نشفى وقتها مطلقا شيء مخالف كده دوام سنة وقتها شيء كنا شيء ما خا دا قرب دا صادق ده صادق ده كذا فإنه لا شيء نجد شيء القمر والتربيع لا دائما لا مشهورة قصيرة ده صادق أو قرما معكس ببعض المخسب
أو ماذا تقول شيء باز منخسف ليس بقمر عكسه بقنا محمول موضوع محمول أو كما يرى ممكن ما نرى أو ممكن ما عمل خزانة كذا غير منتخبك أو بيبقى كل يوم بجزئية كما عمل جزئية عمل كل يوم كله أسرة تنقسم جزئية بعض كم يشتغل بدي كله كم يشتغل وكل كم بعض هنا تبرتولو كذا الجزئية عمل رشانة ها ممكن عما ده بعض المنخسف ليس بقبل ده كما وش بالإمكان عام سوي اللي كانوا يدي أو بعضه يقولون نبض جهات بلي حاجة مدتونا مرارة أو ده كمية بلي حاجة بعضه كنا عما القضايا ونيف ده كاذب ده كاذب إلا كان بعض منخسف من اللي قمر منخسف انخساف ده شيء صفة ده شيء انخساف يواز اسمه ما يدفع يو انكساف خسوف ده خسوف ده شمسر لقي أو خسوف ده صدر لقي ها خسوف شيء كان خاص صفة الرجال ده شدة ده شدة قمر خسوف يو خسوف ده شيء صفة النور توريدو ده سوي خسوف أو ده سبومي توريدو ده سوي ده خسوف شيء كان يجي خبر بس بالبرشان بعض منخسف من ده قمر شو منخسف إنه هوا قمر شو منخسف خسوف أنا تعرف بعض زاهيك إنسان نده زاهيك هم إنسان مي تشتريش بعض زاهيك شيء كم ده لكن زاهيك صفة خاصة إنسان ورشان ده ده شيء خسوف صفة خاصة شذا بعض زاهيك إنسان نده لكن إيش لكن ده تقص خبر بوك يعني بعض منخسف ليس بقمر هذا ممكن وده كاذب لكن أخذ صادق أو إذا ده كاذب لو ده كاذب شو كنا عما أخذ بطريقة ولا سر كاذب فإنه ما كذب بعض المخزب بالصدق أو داول كاذب له كم يوم لو ممكن ما هو كاذب له سكده نقيس صادق نقيس سكته لو ممكن يعمل نقيس صادق تبوز ممكن يعمل نقيس سك ضروري أنا هذه أو ده جزئية نقيس سكته موجبة جزئية ده موجبين نقيس سكته سالفك الموجبين نقيس سالفك كل هذا الموجبين جزئية نقيس سكته سالفك كل هذا إنه ده ممكن يعمل موجبين جزئية نقيس شو لا ده سالفة جزئية ده سالفة جزئية هو سالفة كده سالفة جزئية نقيس سكته هذه موجبة كل هذا سالفة جزئية نقيس كل نقيس كل شيء نرفع بس سالفة جزئية نقيس موجبة كل شيء نقيس سكته شيء كده ممكن ما مو سالفة جزئية نقيس سكته ضرورية مطلقة موجبة كل يعني سنة غير لكن للصدق ده زكاة كاذب الشيء نقيس صادقته نقيس صدق وكل منخسف خمر بزور ما تصنع هر منخسف خمر بزور كذا منخسف هنا غب قمري أبد شكلين شيء انخساف صفة خاصة شيء هذا قمر جدا صادقته ذاك خبر أخذ لكن نرسم مشكلة نشتي وإذا تحقق التخلف ترى التخلف راغي أصل صادق شو عكس كاذبين التخلف سمانينا عدم الانعكاس في الأخص فأخص كنا ولا وقتية تتحقق شيء في العام فعام كم جكم من التخلف عام سوكو يعني بيوقي شرانا كنا بدي بدنا ممكن شوف ترى باقي سوق عطف باقي كم جكم ده سراغ تخلف راغ وليه إذا العكس لازم للقذف قرأ كده ده فعكس عكس لازم نجاسر ما تصير هر عكس كم قضية كم عكس بس لازم ده قضية إنه عكس لازم ده قضية ممكن دي أخذ ده برخرانة كشرت توسط دين النور يا عمي ده غير ده براش ما تقول شيء دي أخذ ده برخرانة أخذ ده براش وتشاله براش أخذ صوت وقتيا بس بلا وعلى شيء دي لا دينا شكل كان وقتيا بدولو كي بدي مركبات مركبات كده كده مداش لا كنا هذا كده بدي كلاش لو بنور كي بملاش بتاعك وقتيا الضوء كده هذا شيء كل que باي كي بيو كي راش ده راش لك كم ورا أخذ يورا والي صح يورا كم ورا وقتيا متقرر والي يسوق وقتين التقاضي دي كده كنا فدي أسوي وقتين له دي وقتين له يبقى وقتين التقنا
دې د پر راشي څوک ولا راغی یو ولا راشي یو ولا راشي انا عكس هر یو تر نو لازم دې څه شي او دا لازم به دې څه شي او دا لازم به دې څه شي ولې اخص راشه عام خامخ راځي کنه په دې کمره کې چې انسان راځي حیوان خامخ شته کې اخص راشي وجود عام مسلم كنا وجود تخاصر وجود عام لازم بس منها انسان الحيوان مش او الحيوان لباس خب النور عام مش الحيوان لباس به جسم نامي جسم مطلق جوهر بوشتا خاص راش عام بي نقول كده دليل بقى كلا رانا او تنقل على اذا تاتم تدي بارانا قد دون نور ده تيجي ابل خدينا عامل اغير لا عكس بنقيس لازم مش او ده عمل جسر لازم او لازم ده الشيء اغلى لازم ده جسر الداخل ده پر نه راځي وایي د نور د پر راتلو واپس دې د پر دی راځي زبردست نو ترجی به خبره ده مو څنګه وایي ها وایي ګورې جی واذا تحقق التخلف وعدم الانعكاس في الجعل في الاخص تحقق شيء واحد ها فتاك يا متحرش فعنكم ولي العكس لازم للقدر هكذا لازم نتشاسر ناخذ شك نشتا فلو انعكس العم واذا ما روس وإن انعكس العكس وابس اخذ قام انعكس ولي لان العكس يكون لازما هكذا جربر لازمي جربر لازم لا ده الشرك له لان العكس يكون لازما له دي خاصه بكم ده لأن العكس يكون لازم من العم ده كده ده شنو قال له هو نسوق سنه ده لك واي كده تسكت شو على كان ناس لازم ما له ده شنو ده ذلك لأن العكس يكون لازما له لأن ده مجرد بقيت واستغويك كده فإنعكس العام إنعكس الخاص لأن العكس يكون ده لازم بيدي عم سرا لازم من له يخ تدوم من نشده اغلب لازم شي لشاسر ده عم سرا ولا عم لازم ولا عم لازم ده لشاسر هو لازم تقول ايه ده خبر ده هكذا لازم لشاسر ده عم سرا عم لازم لشاسر ده خاص هكذا لازم لشاسر ينراغ ولا فاستاني نطلع كره مستعمل لازم يصير وابس استراخ بيننا بتوا بس إذا أخذت فرائض وعمل بالخامة مش وقت ها فيكون العكس لازم للخسي إذن عيسى لازم شو أو تو قد بينا عدم الانعكاس يعني مو نشته هذا خلف من خلاف لما هو المفروض شو فأوز ما تقول شيء عكس كده سوق واحد ما تقول تطولنا عمل سوق ده إيه تقول عمل بيش خاص هم خدمش جتاه بدي كاميرا كي تكمل حيوان نشته لكن بس بدي كماشة كده شيء تبوس أنا أقول شو تقسمه خرج بدي كاميرا كي حيوان نشته سمع ده نشي عام نبي انتفاضة عام مستلزم انتفاضة جالة هكذا مش ممكن أما نفيش بقى ضرب بدل خلاص الانتفاضة عام مستلزم انتفاضة خاطر تشري أخبره وإنما اخترنا في العكس جزئية أو يبع ممكن أما كمان فخرة كمان جزئية عمل رجانا عمل جزئية لأنها عم من الكلية والممكن أن أعمل لأنها عم من سائر الموجهات وإذا لم يستقل عام موجه كان انتفاض عام رأى لم يستقل عام سمنة انتفاض عام رأى نو لم يستقل أخص بالتاريخ الأولى بالتاريخ الأولى سلا أخص بخلاف العكس الشيء كليته أو بخلاف العكس الممكن بس يبلغ أولي تكشف كلمة ده سبق خلاص وخان قاي الصدق والكيفية قلت يو مذهب ده متقدمين ولا او بل مذهب ده شاده ده متأخرين ولا ما بخبر بوش شوي يوم مذهب ده متأخر ده او يوم مذهب ده شاده جي ده متقدم له ده دقة مسلك ده متقدمين ولا لكن تقلم اوي ورجي بخبر ده كل انسان حيوان نصرنا انتفاضة عام مستلزمة انتفاضة ثالثة الشيء بدي ذيك حيوان نشته شو بيشته
هر لا حيوان نه الانسان مخامخ حيوان مش انسان فالجي انسان شيء مخامخ على حيوان كل انسان شيء الانتفاضه شان عام دي وشنا اذا انا غفورت شيء ها مخاطبه خامخ ابو الانسان بخامخ شي حيوان مش انسان تنجي كده وكل لا حيوان الا انسان لا كمسو ها هذا تشاشو من المتقدمين هم او من خبر بتساوي بدك من النص تفصيل بدك او متاخرين لا بشر اسوي تسكت بوجه داصر موي ما بقى شيء تقول كيف سلم هذا موجبات ده بس موجبات ده موجبات شو دي او عكس موجبي كل يسرازي وصدا كم خبره بقى هذا كي غير خلاص او ياد سفل كاروكا ده بشان مسلك بايري ده متاخرين ومسلك بايري جعل ده نقيس ده ثاني ده اول ثم قدرتك يا ولي كان شو اسمه ده جعل ده نقيس ده شاله ثاني ده اول دقيقه ثلاثه اخر كل انسان جالس كل انسان شيء ايوه ثاني سوق ده بدك هذه نقيس سوق ده لا ايوه جعل وإذا نقيس ده ثاني ده أول ده أول كان لا حيوان للتراويح لا حيوان أول كان وصنور سنوي عيني أول سكان كان نقيس ده سكت ثم سكت جعل نقيس ده ثاني بسمع ده اختلفت ويكا أو مش دي الثلاث أو ده هذا نقيس خبره نكيه عيني أغان سكان ها ثاني ده فتح خبر الفوز عيني أول سكة نقيس ده ثاني نقيس له بس أول زي ده أغا زي فأغاون لأنه أغا هذا سمونا كده ما كنت وايد ترسل شيء ما كنت بلا نقيسنا أغا صوت ده شيء وصل لك خبرك وكان لك كم خبر بكو يسوي بس يسيكوا مع مخالفة الكيف دخل زي هذه خبر مخالفة كان سرد مخالفة الكيف سرد مخالفة كان سرد مخالفتك كيف لا شيء من اللاحوان نشتري اللاحوان حيوان مي هذا انسان نشتري اللاحواني نشتري يو فرد أفراد الله حيوان الله حيوان يصل لدي أغي إنسان كنشي أغي إنسان مدي مفاد يوشو بيها دديو ده نقيس ترجمة دديو ده يوشو أغي يارشو ما بقى الصدق هو بباقي كم زكي بل تقول ده صدق خبرنا لك كلا سنقوي جواب بس لا شيء جعل ده نقيس ده ثاني ده أول سمعته أو عيني أول سكة جاي مع بقايس مع مخالفة الكيف هذا صدق مخالفات خبرنا ونقرأ صدق بدلتم باقي احنا بس كم شيء اللي ساكتك هنا جفاهيك خلاف مع مخالفة الكيف سرد مخالفة الكيف ده تعريف بشاشة ده المثال انت ما تستعد عكس بطريقة المتقدمين هم روكو عكس بطريقة شا تعريف بدوس يا ويجي وصلت النور خبرك وحكم الموجبات أنت رسول يا مستيقظ شا ده مختصر خبرك حكم الموجبات ها هنا حكم السوالب في المستوي ومستوي كده السوالب وسنقك سوا أقصى خبر أنت موجبات وبس خبر استيقظ المتقدمين والمتأخرين خلاص صحيح تعريف ده هو كان يصير كنت ما قال نور تفسير بقينا كده هو حكم الموجبات يا أول هل تساسي شيء السالبي كل يا قصاد مستيقظ السالبي كل يا السالبي يا قصاد أو الموجودين مطلقا كل يوم كل يوم عقصاد قلت بس ايه حكم الموجبات قلت بشان حكم السوالب وده حلتا ها السوالب عكس الموجب قلت سالبي كل سالبي كل قلت عكس الموجبين كل يسار أو عكس قلت سالبي جزئي نرى قلت بعكس الموجبين جزئي نرى وبالعكس وسرموا وبالعكس ولا إن حكم السوالب دلتا فشان حكم دشاره لموجبات الإشان هلتا حكم السوالب هنا
حكم الموجبات هناك في المستقل سنجر أوري هواك أنت كم دين صوت تشوفي عكس ده عكس ده مطلقا ده موجود ده شاد السالبين كل يوم يقول جزئية وعكس بجزئية أنت يبان زورة ها والموجبة إنما تنعكس جزئية أنت بسيء السالبة إنما تنعكس جزئية أنت يبان هذا قلت خبرك أنت الموجبة بيجي كما خبرك ولا أنت بتشاكي وكا السالبة تجوك نور صباح وبيان أنت ليش يمكن أنت يبان كل شيء هذا شيء الموجبة إنما تنعكس جزئية ليش والسالبة الكلية تنعكس كنفسها جاء أو سالبة الجزئية تصف ما ينعكس في نشطة فأقد تدلت جواها السالبة إنما تنعكس جزئية والموجبة الكلية تنعكس كنفسها والموجبة الجزئية لا عكس لها ولا خطر هو بالعكس تكشف البيان والنقص هنا خلاص تسقط كل شيء سهل كل شيء تبديل نقيزاء الطرفين وذل ده يعني جعل كمدين نقيز الجزء الأول لأسلنا الجزء الثاني أو نقيز الثاني أول بس أو النقيزون لو بس يبقى مع بقاء الصدق بقاء شيء سمد لهم إن كان الأصل صادقا كان عكس شيء صادقا أو وإن كان العكس شيء خان يقول لك أنا إن كان الأصل صادقا كان العكس صادقا وشو مع بقاء الصدق دلاش كيف دلاش كيف تشتري عبارة إجابة سلمك أنا يعني إن كان الأصل موجبا كان العكس موجبا إن كان سالبا كان سالبا تشوفي مثلا وقولنا كل جبه قدامات الرجيه كل جبه ينعكس بعكس النقيض كل ما ليس به ليس جاء تشوفي وهذا طريق القدماء مثال أخي كل جبه ما سيله البرد هذا يبتكم من كل إنسان حيوان ذلك جاي بارشد إنسان وضاي بارشد شان كل جبه كل إنسان ينعكس بعكس النقيض إلى قولنا ندلت بسنوه كله ندلت بسيا ما تكاد عبارة الأفراد يعني كل ما ليس به هذا بنقي سوقه ليس به أو زنقي سوقه ليس جو أو ما عبارة شد أفراد يعني كل أو ليس به مخيكه ليس جاي سكو رستو بنصواري لذا عشان نخزنه معي وجاو بدي كنا نجاو بعلم أن ليس داخلك أو قد جاء موجودة كنا أقل ليس جرستك أو قد بنقل ليس بدا أو غسك مخك كل ما ليس أو كله كنا شو أو عكس موجبه كل سرجي موجبه كل رجي كنا كل ما ليس با ليس جاء هذا طريق القدماء براغنا ويلي كنا شيء قلت اعتراف صلاه شيء تأوي بركنا مستبق الشك تأخذ بارد شارجي الشكل تيجي دا تاريخ الشكل يا بكي سنة تدرسها أو ده بارد الشكل هذه التشكيل يقبل الشكية بل بشكي غرزين سنة بارا وراوي ده نسل يخاذ طريق القدماء ده أوج ما نوعله ده ما تو مذهب تعرفنا هذه ومذهب الجداء تعرفه ده مذهب المتقدمين وأما المتأخرين فقالوا أغسوي وعكس نقيس جار ده نقيس لجو الثاني له أولا وعين الأول ثانيا دلله عين أول سكة دي فرد تعريف أستاذك يقول عبد الله يجدي مع مخالفة الكيف سند مخالفتها كان كيف سمد لك إن كان الأصل موجبا كان العكس شيء سالم وبالعكس إن كان الأصل صوت سالما كان العكس شيء موجبا زي إذا الصدق خبره بك المكره ويعتبر بقاء الصدق أما اعتبرت بك بقاء الشيء يعني بقاء الصدق ألتمونا ودلتم ده عندك اختلاف نشته ليش دي كما مرة فقولنا كل جبهة مثال ما دروك ما يجوك لك هنا يوكا سمي قال لي كل إنسان حيوان نخشوك أغا ثاني سوق ده حيوان أغا سوق لا حيوان أغا أولك أو سوق أغا خذ إنسان سكا ثاني كا أو أكس بدشان أو ده إيجاب أو سرد مخالفة ده كيف مخالفة ده كيف ما كذا كنا يبغى بس إنه إذا كل جبهة ينعكس كلنا لا شيء مما ليس با موضوع سوق محمول سوق دلتا بنو دبنا كي سوق ده أغا ليس با أغا سكا موضوعك أو عيني جسكا